تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 570. در این برنامه حسنعلی دفتری و محمد موسوی قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 570 تکنوازان.